سلام كميت صنحو فتوات تختتلتي عنا لما عند فيديونا دما أو زعلت زي أو محاورة ميديا عزارة ربتي خوينهم زعل فيديوهاتن كالوت واناوي حدش تحوريتاتن بحارب مخان كنكاتتل حيزلكم قريبا يخو دورة عند حرازي ولا قندقنا سبت الصرح حدش نجار كم صيف النهز تقرح مغنياتهم تغطل صمدونا أمريكا إيا يورلو أول سعيد أو زملتهم قوقون دحر بدي ما بقى جزانا ممكن عقوبة خلينا ولا حنت حقم يبلنا بقى بعلة فرشنا اللي نايلهم لو جزاهم محدار وعلى برترا فريس ولا مالتي تبلع عج عند حرا الله تنا تخافنا ممكن بلعنا خلينا حجون بأير صغير حدا عوي سرحت صمدو علنا የትግራይ ክብር በኤርትራ እየተመለሰ ነው እድሜ ለሻዕቢያ زياتو من كالوتنا يزعلت زي كالوت حدش تحوريتات بحارب مخان كنرينا سناي مكتتال إنو سلك عبيتي نتشانال زي حدش لونكم ساعت لايك شير سبسكرايب داغوركم جمروه نغزل شمباركس فتوات تحتتلتي كم اتو مدب كوننا اول سعيد بوزلو معلت زي كم تلومود صمدو 37 بمنقد صحف على فيسبوك بيجو بوست خمس جبرا حبركم يفوتو استي افت بوست نسو ويك افت صحف نسو خا بزحات حوريتات نيو نساتهم كم صعب كنم بومينا نغزل اول سعيد بالسرات صمدو 37 نصلاتنا حنت حتتوهم قداي اقداخه سميعهم دو بلوهم شعو عينهم طمتوه دم كسرب ايو بقى بودا كما ايو زخون بمال اول سعيد بزلو معلت زي بزعواتي امريكا بلعلي ارترا انويراتو زنبرت اقدا عملكيتو از مسل صحف نصلاتي ويكعا ندقفت منغست بلصقنا نعرسو نمنغست بلصقنا از صحف زي صحفلو خلوكم يفوتو استي اوز قداي زي حساب ويكعا رؤيتو تهليكم ابوتا كومنت تقومطلي بتحتنا يلاوه نخيدنا في زغصل صحف حجون باير زغير حدا عوي سرحت صمدو علنا اخالب كنوبحو ايوم جملات كمرشو ايوم مخنياتو نغيركم نيرا صمدو بعوالو كم زمرح ايو تنغيرو عوالو دما بناي بشاشا من قلوات بناي تومامات مغبعوا ناي بلصقنا فلخلخ ناي انسا باجت ايشيط ايلوت صمدو دحري حفاش ايو اب معلبو دما كنوبصحو اينا بمال اول سعيد از مسل بسرات نهزو تግራይ نهزو ارتران እንዳበሰረ ይርከብ ኩለኩም ይፈቱ እስቲ ንኺድና ፍዝቕጽል ጽሑፍ እሞ ከም ሰብና ዶ خنوري لومي صمدو بوازاز صمتو انتهاليو يواه ايو مغنياتهم تغطل صمدونا امريكا ايا يورلو اول سعيد رحوس قنيات ناصنت دق حوبوي اول سعيديه كاب غروبيت هاجر يفتوا تختتلتي اتي صحف اول سعيد نتسمعكم يمسل نيرو ويكعا كم تزنبب كلكم يمسل نيرو خلوكم يفوتو مالتو وين اول سعيد اوز الساعات اتي زغطل صمدو مس امريكا وين كخوين يخيليو اندابلنا يركب از غداي زدما بوغن حزب تግራይ نزي ارتران اتي بتعام زحقس بسراتي خلوكم يفوتو مالتو وين اول سعيد اوز الساعات از صمدو زي اغليلكم كيتريو اوز الساعات افتزل على درجه وبصحيو كاب زركب عبيتو بروجكتات اتا حدا صمدو اي بمال اندحبرنا يركب يخون دا امبر بوغن منغست بلصقنا از صمدو زي ناي عوالو صمدو دا امبر ناي هاجرات صمدو كم زي بهالون اول سعيد اندحبرنا يركب اوز الساعات دما بوغن منغست بلصقنا نز غداي زي سميعهم انتي يولو وي كعنت عينت ملاش يوصو نزبل ناي بزحات سوات اشغال غداي كوينو خمزلو كحبركم يفوتو اوز الساعات ايرترا مس عبيتي هاجرات صمدون ركبات تفصم مهلاوا كلنا انفلطو غداي كلكم يفوتو مزي تتحايز خا منغست بلصقنا ابعوي شاقلوتن رعدن اتيكم زلو كحبركم يفوتو شمباركس فتوات تختتلتي از خبر انا استي نفذ قصل ناي بريزيدنت إسياس أفورقي زربا وسدكم بريزيدنت إسياس أفورقي بزعبا ركب إيرتران سودانن عملكيتو قدم يلو استزاروهم زرباتات النيو استي كم صعب نكاتتل وين او زملتهم قوقون دحر بدي ما بقى جزانا ممكن عقوبة خلينا ولا حنت حقم يبلنا تبلع عج عند حرا الله تنا تخافنا ممكن بلعنا خلينا سقم يلا وانا نقرت نحنا نقبرن نخيل دقف ومدقافي اب سودان دنورو ايرتراويان معسكرات اكي ومم دنورو هون وصاخ معسكرات دنورو مزي تفطيرو زلو دحنتاو سقامات او زغ صقو داليم فقاد اوص اوتو دبال زرواتات يلا كم بوليسي لو مزي يكون ولا نبذ قدم ابزي اب ايرترا دخفت دكانات ناي رديت يلا دكانات ناي صقومات يلا معسكرات ناي سدتنيا دبالون يبلنا قومي نقبرنا بفلا بزوبازي دق الزوبازي كا ابننا حدهم تدوبات كم دلو خبر خيلي امود داتاغن زيغاتات ناي زوبازي ابننا حدهم كنا بابرو قوللهم نحوارو نعوذ خون بقعات اللدي كم زعجين اي سودان صقم كره خلو مع كان حبست بهال دنبر السودان اب كم زي وديقه خبال نيزي 30 عامتات عنوت مزخلو هابتن مزخلو صقانا السودان حزب السودان ابزو وديقولكا كتامنو اندكال نغير ايكونن لهلو كله سوداناويان نتعدلاتهم كتامنو اندكال نغير ايكونن
ልዕሊ ኩሉ ሱዳናውያን ነቲ ዕድላቶም ብግቡእ ተጠቒሞም ካብዚ ዘለዎ ፀገም ክወፁ እቲ ዋና ዓላማ ዓቕሚ ኸ ኣለዎም ፀጋታት ኣለዎም ኣኺሉ ትተርፍ ፀጋታት ኣለዎም ዕድሎም ስለ ተኸፍለ ኣብዚ ደረጃ ወሪዶም ዘሎ ነዚ ሓፃር እዋን ተረኺባ ዘላ ፀገም ግን ሓጊዝና ኢናልና ክንዛረብ ክንየት እውን ኣይንኽእልን የብልናን ከምኡ ንገብር የፍትዋ ተኸታተልቲ ከም ዝፍለጥ ከምቲ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ዝጠቐሶ ሱዳን ንብዙሓት ኤርትራውያን መዕቆቢ ወይ ከዓ መዕቆቢ ስደተኛታት ኮይና ከም ዝነበረት ኩላህና እንፈልጦ ጉዳይ እዩ ክብለኩም ይፈቱ ብዙሓት ተጋሩ እውን ኣብ ሱዳን ከይዶም ይዕቁቡ ወይ ከዓ ኣብ ማዓስከሪ ኣትዮም ክብለኩም ይፈቱ ንዕኡ ስዒቡ ከዓ ኣብዚ ሕዚ ሰዓት ብወገን ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ንኣዳ ዝተመልኦ መግለፂ ንሱዳን እንዳተላእኸ ይርከብ ማለት እውን ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ እቲ ውዕሎታ ናይ ሱዳን ብቃል ጥራይ ዝግለጽ ኣይኮነን ንሳቶም ወፂኦም እዚ ሃገር ኤርትራ ከም ሃገሮም ገይሮም ክሪእዎ ኣለዎም ክብል እንዳተሰምዐ ይርከብ እስቲ ኣብዚ ጉዳይ እዚ ሓሳብ ወይ ከዓ ርእይቶ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ተቐምጡለይ ብትሕትና ይላዎ ሽምባርከስ ፍትዋ ተኸታተልቲ እዚ ካብራና እስቲ ናብ ዝቕፅል ቪድዮ ንስገር ቀፂልና ንርኽቦ ቪድዮ ከዓ ናይ ትግራይ ክብሪ ብሻዕብያ ይምራሕ ምህላው እንዳረኣናዮ ንርከብ ክብል ሓደ ሓውና እንዳገለጸ ይርከብ እስቲ ከም ስዕብ ተኸታቲልና እንመለስ የትግራይ ክብር በኤርትራ እየተመለሰ ነው እድሜ ለሻዕቢያ ትግራዮች ከፕሪቶሪያ በፊት የነበረውን መንግስት መምለስ ችለዋል ደብረጽዮንም ተመርጧል እንደ ፕሬዝዳንት ምክንያቱ ወረደ በነበረበት ጊዜ ትግራይ ተረግጣለች ታፍናለች ነዳጅ ብር ምግብ አልነበረም አሁን ግን እድሜ ለሻዕቢያ ትግራዮች ክብራቸውን እየመለሱ ነው ገና እዚህ ላይ ደግሞ አያቆምም ምክንያቱ ትግራይ ማለት የኢትዮጵያ አካል ነች ስለዚህ ከኢትዮጵያ አምባሻ መካፈል መቻል አለባት ትግራይ ስለዚህ የህምባሻ ድርሻ ስላልተሰጣት ራሷ ሄዳ የህምባሻ እንትኗን ታመጣለች ድርሻዋን ጠብቅ ብቻ በዚህ ሳምንት ለዚህ እድሜ ለሻዕቢያ ነው የፍትዋ ተኸታተልቲ እቲ ቪድዮ ነተኸታተልኩም ይመስል ነይሩ ወዲ ወረደ መንግስት ኣብ ዝነበረሉ ሰዓት ትግራይ ተረጊፃ ነይራ ኣብዚ ሕዚ ሰዓት ድማ ብናይ ደገፍ ሻዕብያ ተገይሩ እቲ ናይ ቀደም ምምሕዳር ዝነበረ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ናብ ስልጣን ተመሊሱ ክብል እንዳተሰምዐ ይርከብ እዚ ጉዳይ እዚ ድማ እስቲ ብወገንኩም ሓሳብ ተሃሊኩም ኣብ ቦታ ኮመንት ከተቐምጡለይ ብትሕትና ይላዎ ኣነ ኣብዚ ጉዳይ እዚ ምንም ሓሳብ ወይ ከዓ ርእይቶ የብለይን ክብለኩም ይፈቱ ሽምባርከስ ፍትዋ ተኸታተልቲ ናፍቲ ብዙሕ ክዛረበሉ ዝደለኹን ናይ መጨረሻን ቀንዲ አገዳሲ ሐበሬታ ወይ ከዓ አገዳሲ ንግግር ንሄ ንሱ ድማ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ወላ ከም እንደገና ተሰራህ ንህዝብ ትግራይ ምንም ዓይነት ጥቅም ዘይብሉ ሰባት ተሃለወ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል እዩ ዝዓይነቱ ዘረባ ሓደ ሓውና እንዳተዘረበ ይርከብ እስቲ ከም ስዕብ ተኸታቲልና እንመለስ ደብረጽዮን ድሕሪ ህዚ ዋላ እንደገና ሰብ ተሰራህ ሓድሽ ነገር ከም ፀይኽል ንህዝብ ትግራይ ሎማዓንቲ ብዶክተር ደብረጽዮን ዝምራሕ ጉጅለ ህወሓት ብጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ዝነበረ ጊዜያዊ ምምሕዳር ብዕሊ ኣፍሪሶም ሎማዓንቲ ካቢኔ ናይቲ ጊዜያዊ ምምሕዳር ዝእከቦም ዝነበረ ሎማዓንቲ ደብረጽዮን ኣኪቡ ስራሕ ጀሚረ ኣለኹ ዝብል ዜና ይፋ ገይሮም ኣለዉ እዚ ዝኸውን ዘሎ ደብረጽዮን ተመሊሱ ትግራይ ክመርሕ ወይ ከዓ ንትግራይ ክልውጥ ንትግራይ ጽቡቕ ነገር ከምፅእ ዘይኮነሲ ካሊእ ጥፋኣት ከምፅእ እዩ መፂንዮ ደብረጽዮን ድሕሪ ህዚ ዋላ እንደገና ሰብ ተሰራሕ ሓድሽ ነገር ከምፅእ ይኽእል ንህዝቢ ትግራይ ካሊእ ጥፋኣት ካሊእ መስዋዕቲ ከምፅእ እምበር በቃ ብዕሊ ፍሪስና ኢልና ኢሎም ለው ጊዜያዊ ምምሕዳር ውዕሊ ፕሪቶሪያ ፈሪሱሎ ማለት እዩ ካሊእ ሓድሽ ነገር እዮም ከምፁ እዚ ከዓ እንታይ እዩ ዝኾን ምስቲ ሃገር ዝነበረና እቲ እንኮ ዝበሃል ውዕሊ እሱ እዩ ነይሩ حز ግን ካሊእ መስዋዕት እዮም ከዘጋጅሉ ማለት እንት ህዝቢ ኣነ እዚ ከመሓላልፎ ዝደሊ መንእሰይ ትግራይ ሕዚ እውን ንመንእሰይ ይዛረብ ኣብ ሰራዊት ሃሊ ኣብ ዝኾነ ይኹን ሃሊ ካብ ናይ እዚኦም ጥፋኣት ክትወፅእ ነይካ እዚኦም ትማሊ ኣጥፊኦም ኻ ምንም ዘይተናስሑ ሕዚ እውን ኣጥፊኦም ኻ ዝናስሑሉ መንገዲ የለን ተቆሪፅካ ሰውነትካ ዓረር መሊኡ ተሰዊእኻ ምንም ትርብሐሉ ነገር የለን በቃ ብመስዋዕት እትዕር ዓዲ እውንስ የላን ብመስዋዕት እትዕር ትግራይ የላን ድሕሪ ህዚ كوزوزني من قد كتوت إني كازو الحساب إني يغني يفتوى تهاتلتي أنا كوز قدايزي ويكع كوز حونا زستزارهم زرواتات حدا نجاري حيزة أتي أبو مبرح واحد زنوره دكتور دبرصيون ገብረ ሚካኤል ናብ ስልጣን በመምላሱ መንግስት ብልጽግና ይኹን ደገፍት መንግስት ብልጽግና ናብ ዓዊ ሻቀሎ ትእቲዎ ምህላው የክሕብረኩም ዝፈቱ እዚ ጉዳይ እዚ ድማ ኩላሃና ከም ትግራይ እዚ ሓውና እዚ ከምዚሉም ብምዝራው ክሕጉሰና እዩ ዝግባ ምክንያቱ ብወገን ደገፍት መንግስት ብልጽግና ኣብ ትግራይ ዘለዎ መማላኻኸታ እንታይ ይመስል ንዝብል እዚ ይመስል ሓበሬታ
እንዳውጽልና ይርከቡ እቲ ናይ ትግራይ መንግስቲ ብምቕያሩ ክንደየና ይሓረም ህላውምን እንዳራእናዮም ንርከብ እሽምባር ከስፍተዋ ተኸታተልቲ ናይ ልማዓንቲ ቪዲዮና ነዛ ስቃሕ ዝተኸታተልኩማ ትመስል ነራ ብኻሊ ብልቕፅል ቪዲዮ ዝተዓንጋነ በብዘለኹም ይመችኹም ሰላም ኩለይ ሰሰናዩ